Obboleeyyan Yuusuf san biratti waan taane jee. إذ أجمعوا. إذ أجمعوا hoggaa isaan muratan أمرهم. أمرهم. Ataligaa isaanii irratti hoggaa muratan sanati waa biran jirtu Yuusuf boolla darbuu irra yoggaa muratan san jee. وهم يمكرون. يمكرون haala isaa Yuusufitti malaamaa baasoo ta'aniin jebbolee. وهم يمكرون haala hamtuutti yaadoo ta'anii yoggaa mala isaanii irra muratan sanatti isaan bira waan jirtu jee. وما أكثر Waxiilaan الناس. Dubbiin tun si geesse malee jechuun kunuu gartee duuba gaa nabiyyummaa ta'eet irratti gartee ragaa tokko jechuuf deema gaa. Haa. وما أكثر الناس. وما أكثر الناس jechuun irra hedduun namaa ammoo jee. ولو حرصت. ولو حرصت jechuun haalaati duuba gaa bololtetti iimaana isaaniitiif duuba gaa bololtetti illee jee. بمؤمنين. مؤمنين خامنا hin taane jechuudha dhiiroo. Oduu Yuusuf taniidhan akkatti himuuf tana laalanii amanuun oolan jettee haalaati bololte iimaana isaaniitii bololtetti illee sittin amanan jee. وما تسألهم. وإن تطع أكثر من في الأرض يضلوك عن سبيل الله. Hedduu nama dachii keessa jiru yoo eeyyamte karaa rabbii irraa si jallisan jee boleessoo ayya. وما تسألهم. Ati duuba gaammallee isaan waan kadhattu jee. عليه. Ergaa rabbii itti geessuu kanarratti waan kadhattu immoo. من أجر. من أجر jechuun damoosa waan kadhattu jechuudha ammallee awwahiin isin barsiisuudha jira damoosa naa baasaa jettee waan kadhattu jee. إن هو. إن هو jechuun dhugaadha gartee duuba gaammallee quraanni ati isaanitti himtu sun waan taane jee. إلا ذكر. إلا ذكر gorsa malee waan taane jee. للعالمين. Khalqii cufaafuu gorsa malee hin taane waan gartee duuba gaammallee waan nama tokkootii miti jechuudha. Khalqii cufaaf gorsaatii duuba gaatanaafuu ati gartee duuba gaammallee damoo sarran barbaaddu jee. وكأي من آية. وكأي jechuun hedduudha. من من آية. آية jechuun dhugaadha. Asxaan dandeettii rabbii hedduudha ammoo في jee. السماوات في والأرض. السماوات jechuun samoo asxaan dandeettii rabbii ta tokkichummaa rabbii irra qajeelchitu hedduudha. في في السماوات. السماوات samoowwan keessattii fi jee. والأرض. Dachii keessa akka taate hedduudha jee. يمرون عليها. يمرون عليها tan isaan galgalaa ganama duuba gaarra dabran hedduudha jechuudha laalaadhaatuma laalaa galgalaa ganama tan bira dabran hedduudha ammoo jee. وهم عنها معرضون. Akkanaan dhugaadha gartee duuba gaa من كواكبات jechuudha gartee duuba gaa mallee. كلامي قلت بقى من كواكبات وحدائق وجنات وجبال راسيات وبحار زاخرات يجوا بنيت خنندلا آية أرجون سمي خيزة تيزوبي أما اللي قلت بقى أخاخلتي ببريدو دتشي خيزة ما قلتوبي gaara kunoo gartee duba gaa dachii keessa gad dhaabbatee jiru kana bishaan gartee duba gaa dachii keessa taa'u kana ammallee gartee duba gaa dambalii bishaanii ta wal dhawaadhaa akkanatti teessu kana kun hundinuu gartee duba gaa ammallee dachiin dirreen ijjina gartee naman fullaane tun hundinuu waan asxaa dandeettii rabbii irra nama qajeelchu tokkummaa rabbii gartee duba gaa ammallee nama beeksiftuu jedhu. يمرون عليها jechuun tan isiirra dabran duuba gaammallee hedduudha jee. وهم عنها معرضون. وهم jechuun haala isaan عنها jechuun isiidhaan gorfamuurraa jee. معرضون. Garagaloo ta'an hedduudha jechuudha jebboleesso. Kan hin mil'anne gartee duuba gaa gorsa jedhanii kan hin fudhanne kan akkanuma bira dabran hedduudha. Haji gorsiniin samii fi dachi keessa uumu. وما يؤمن. وما يؤمن jechuun silaa waan amanu jee. أكثرهم. أكثرهم jechuun irra hedduun isaanii waan amanan ammoo jee. بالله. بالله rabbitti waan amanan jee. إلا وهم مشركون. Akkanaan naan dhugaan agartee duuba gaammallee akkasiimi. بالله rabbitti waan amanan yoggaa isaanii hin jaame من خلق السماوات والأرض. Eenyuut samii fi dachii uume hoggaa ja'anii ليقولن الله jechuun Allahaatu uume ja'an san waan amananii. إلا وهم مشركون haala rabbi sharrasiisoo ta'anii malee waan amanan. Hogguu gartee ولئن سألتهم من خلق السماوات والأرض. Eenyu samii fi dachii uume jettee hoggaa gaafattee ليقولن الله boo Allaha uume gaa kana numa beeyna hoggaa ja'an san. Shirkiin fixannee shirkumaa wajjiin kas ja'anii jechuu gartee imaanni shirkiidhaan wajjin way fayyadaare. Aaya kanaan naan dhugaadha shirkiidhaan wajjiin amanan jee. أفأمنوا أفأمنوا سيسان أمنا إيمان شركي دا وجين كا إيمان اللغوي أكما لغات وقا زعمي ثاني أكما جتش ثاني يادا ثاني إيمان جئ ملي إيمان شركي دا وجين انتو. أفأمنوا سيسان أمنني أن تأتيهم إسان من أن تأتيهم إسان الدفور أمنني غاشية غاشية جتون هقويتون من عذاب الله عذاب ربي الراتات إسان الدفوسا أمنني دوبا قام الليقا إن أمنني شركي دا وجين تتاعني أو تأتيهم الساعة أو تأتيهم الساعة يجون لقان وخاقي أمان إسان الدفوران أمنني بغتة بغتة دين كذت إسان الدفور دوبا قام أمنني وهم لا يشعرون وهم لا يشعرون. حالا إسان في الرام بينين جج حالا إسان في الراق من قمنين دوما إسان الدفور راسني أمنني جي. قل أفامن الذين مكروا السيئات ورين دوبا قام اللي همتو دلقان سني أمنني أن يخصف الله بهم الأرض يجور ربين دجي إسني إسان كتو أي كان نقال غرتي ربين دجي إسان كتو راني أمنني جي. أو يأتي يوم العذاب يجون زام إسان الدفور راني أمنني من حيث لا يشعرون بكا إسان قرتي أكننا خرا إسان بين لسان الدفور راني أمنني جربي وان فدنا مكاسا وقونا ما قرتي على خوفنا وان فدنا مكاسا دوبا قا جنوني ربي وراني ربي هدولا فقو بربادتا فنتقو مكينانا چتنقورو دوبا قا خنرا أمنني تبتتاني يجو. قل أكننا قل يا نبي محمد تميجين هذه يجون كران توحيدا خنجي سبيلي هذه يجون كران توحيدا خن سبيلي خراخي يجينجي أدعو الناس أنما نيام جينجي إلى الله أسر جيتي يام إلى الله قر ربي تندوبا قر توحيد ربي تنما يا مجينجي على بصيرة بكم ذرتي على أنتين إنما يا مجينجي أنا ومن اتبعني أنا في ومن اتبعني يجون لقانا أكهنا نبني نفانا ديميز بكم ذرتي على تاني إنما يا مجينجي جولك أما أنت نقرت دوبا كامل أركان دعوانا سدين أسكيس ربين دوبتج ركنين دعوانا سدي سدين قرتي دوبا كامل سدين واسكيس دوبتي جان أدو إيش غيزت على بصيرتني خنا غيزت على بصيرتني كن قرتي دوبا كامل ركني دعوانا سدين على بصيرة جتون قرتي دوبا كامل بما أدعو إليه أما أنت أركان دعوانا سدين توكو قرتي دوبا كامل نمتيجي وأنما أيام بيخو أما اللي قلت دوبا كنامي خرار إنما يا مبيخو خران كن قناتي خنرتي إنما يا أبو خران كن بريداتي أسقوط تاجي خرار إنما يا مبيخو وهم نما أنجئين ما أيام صنو بيخو أما اللي قلت دوبا كنان حالا نما يا موسى بيخو حالا نما يا موسى مالي وان دكانا غودا خيسي دكانا توكو يو حالا نما سنين بيخن وان كان فرتا خنا نياتا خنا نياتو ادان بيخن نما يامون سرت الالفا يا كان ينان وسبحان الله يجور ربي قل لا وجه وما أنا وسبحان الله يجور ربي قل لا وشريك يسيا قوتني بسن قل لا وجه وما أنا ربي شريكا قبو كان شريكا مشرك نقدو سن قل لا وجه وما أنا يجون أن وأنتان موجه من المشركين ربي شر سيسو سني وسن الرانتان يجون أنكران كي يدوب غار شركين قبو يجون فراتو إذا قل كل نجيب بوليزو شركين أن ولقانين صلاتان وانتاتو يجو خابوليزو نين صلاتا خنيس مال واقم أولياء يا مجوني جتون انتاتو خران كي يرتدو بقى شركين را قل كل وانا آيك وما أرسلنا. وما أرسلنا جتون نتوان إرقنا من قبلك. سين درت وان إرقنا يا نبي محمد. إلا رجالا. لا رجالا جتون ديرا ومالي وان إرقنا جي. نوحي تكانو إليهم. تنما دلادا إرقا قدنه هن إرقنا أجورا جبوليس. وارا خون قرتي دوبا قاردي لقرتي ورا مريم فمافو مرسلة جورت قرتي دوبا قارد دورا جبوليس قيسر الدجل. وما أرسلنا جتون نقارا نتوان إرقنا من قبلك. إلا من قبلك سين دروان إرقنا إلا رجالا جتون ديرو وانجي. نوحي إليهم. غرساني تبيس سكون ملي وان إرقنا ديرو ونمت وحي قون ملي وان إرقنا موجي. من أهل القرى. أكنا نانو كارا غرتي ديرو ونمت وحي قون ملي وان إرقنا جونا ملي. يخبر تعالى أن الله لم يوحي إلى امرأة من بني آدم. آية دوبا قام ملي وحي تشريع جتون دوبا غرتي تكا وحي غرتي دوبا قام ملي شريعة خرانا ما قدونا تكا غرتي دوبا قام دلتنقوني يجو. إدانو قاكني جو وأوحينا إلى أم موسى أن أرضعيه غنجو. وأوحينا إلى أم موسى أن أرضعيه قرنا أم هذا موسى توعيني قولنجو أن أرضعيه جون إدا وحي إلهامات ملي نبيس بن جتو ملي إلهام قلب مخيزة دربني بيس بن ملي. إذا وحي قرتي دوبا قام ملي كان بيوتا قدام توتي متيجو. إذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين. هنندنو قرتي دوبا قام ملي كان قزيتين جتشون سني. إلهام قرتي قلب مدر بيتي ملي. وحي دان قرتي دوبا قام ملي تنمني. يا جتشو زمال جدا. من أهل القرى. يا كان دوغارا قرتي دوبا قام ملي قزيتين دوغارا. من أهل القرى جتون دوغارا قرتي دوبا قام ملي ما جدا. يا كان من أهل القرى جتون دوغارا ورم من درارا. مرم من درارا من در خيس قبتن الراخطان سملي وان ارجنجي. فلم يسيروا. أما باديار را تكا قرتي دوبا قام ملي ورم قالات باديار را. ورم قالات قرتي دوبا قا تكا نبيي باديار خيستي. أنا تشيبني تشرنا ورم قالات نتن ارجني. مالي قرتي دوبا قام ملي قرومنا خيستي مقالات باديار أولي. نمني نما في قدير را وما فرط. نما وجين تاني را دركما كتيتوني فرط مالي. نما سي قدير را نشكتا وما فرط وبيكم سان كيساو سي قدير. يتنافو قرآن معجزة قد إيه؟ ربين قلت دوبا قرآن الدنيا هندة تفسي سخان. بيكم سان كذا تفسي سخان معجزة قد إيه تنافو إرقين. يجو بيكم أمبيچا قلت دوبا أمبيچا بيكم سان ساني أول قد إيه؟ قرآن معجزة إلى يوم القيامة ويديم عليكم انتبه مبارك. معجزة أنبياء تانين غراغرما معجزة نبي محمد في أنبياء خاني تنبياء خاني لدمت. هون قرتي دوبا قام لين دبم وجه إلى يوم القيامة ويدم مال. هاي هم قرتي فولا من ستر فتي. أفلم يسيروا. أكنا نان دوغارا قرتي دوبا قام لين أكنا نا يوغا علي قرآن راملين إرجنو جم. دوبا ما يعقوب مالج. وجاء بكم من البدو من بعد أن نزغ الشيطان. وجاء بكم من البدو. باديار راي قرتي دوبا قام باديار راي سنين دفيج. إذا أنبياء قرتي دوبا قام ملي باديار را. باديار خيس أنبياء قرتي دوبا قام ملي ربي خنر قيدان نك أبا أكا يعقوب صنفا. هذه جونتان أكي جنون أكي جن. دران قرتي دوبا قام ملي مقالو مخيسا إرقيتي إيقنا قرتي دوبا قام هجرا باديار بحيجي. إيقنا قرتي دوبا قام هجرا باديار بحيجي أنقا بنيسو كزي. يا كنا نقار قرتي دوبا قام ملي كزيتنين هي. يا دوبا قام إلا أنهم يجون دوبا قام ملي أنهم ليسوا من أهل كزين قرتي دوبا قام ملي كزيتنين هي. يا مال جدا. أفلم يسيروا. كنا سنكز جنان أفلم يسيروا. أفلم يسيروا يجون سيسان هياني جي. في الأرض. تجي خيس هياني جي. فينظروا. أكرن أدوين كمان سيالان. فينظروا يجون هلالي. في الأرض. فينظروا أفلم يسيروا يجون سيسان. Warreen gartee duuba gaammallee si kijibsiisan shirkii irra tatta'an kun hin yaanee jee. Fil ardi achii keessa hin yaanee jee. فينظروا Handuruu jechuunsa isaan hin laallee jee. كيف كان Keeyfa kaan akka ta'e hin laallee jee. عاقبة الذين من عاقبة الذين قبلهم من قبلهم booddeen warra isaaniin dura akka ta'e hin laallee jee. ولدار الآخرة Akkanaan naan dhugaadha gartee duuba ga. Ayyee kaan naan dhugaadha mallee faan duruun laallee keeyfa kaan akka ta'e hin laallee عاقبة الذين من قبلهم booddeen warra isaaniin duraa jechuudha warreen ummata ambiyaa kijibsiiftarraa akka ta'e hin laallee jee. ولدار الآخرة دمر الله عليهم وللكافرين أمثالها جاءت خان كذا دمر الله عليهم ججون عذاب نساء والكتيس وللكافرين ججون ورين قالي ربي دي خبروتي فيز أمثالها ججون فكم عذاب ثاني سنتجر جبريزو ها. ولدار الآخرة ولدار الآخرة ججون من آخرة لا تجي خير خير ججون تعالى للذين اتقوا. Akkana jennaan dhugaadha isaan balleeysineetti duuba gaa mumintoota najaa baafne jechuuf deemala. Isaan san balleeysee mumintoota najaa baafne. Waladaaru laakhirati jechuun dhugaadha nagaa mana aakhiraadhaa keeysatti hirkataniitu jee. خير Inuu ka duniyaa kana birraatti dhiisi. Nagaa mana aakhiraadhaa keeysatti hirkataniitu khayrun jechuun caala jee. للذين اتقوا للذين اتقوا جتون ورين ربي صداتني دوبا قاسني تر جال أموجي أفلا تعقلون تعقلون سيسن أيلين قبدني جتون جبرين أفلا تعقلون سيسن أيلين قبدني خرانمني خرانمني سدورة ديمي قرتي دوبا قابلين ستنا مفت يقاو قرتي دوبا خرانمني dhumaan si dura deemeetti halaakamee ciciisu namni waan deemu aqlii qabu samaaluma aqliin qabdanii jeesse. حتى إذا استيأس الرسل حتى إذا استيأس الرسل يجون لقانا كننا لقانا حتى إذا استيأس الرسل يجون لقانا وتأخر النصر يجون نسرين بودان أنبياء دران الرابودان حتى إذا حتى إذا استيأس استيأس الرسل يجون لقانا حتى إذا استيأس الرسل يجون لقانا فإذا ملي قرتي حتى استيأس الرسل إذا زايدا قلت حتى استيأس الرسل يجون أما إرقولين قرامرة اتبودان وظنوا وظنوا أما يكن سنتجي أنهم وظنوا أما إرقن اتزام بودان الرا نسرين بودان الرا أما إرقن اتجي أنهم يجون لقان قرتي دوبا كأننا أنهم يجون إسحاجي قد كذبوا قد كذبوا يجون لقانا كجبسي فما أن قد كذبوا يجون كجبا ججون دوبا قام اللي وظنوا يجون جاء أمني أما إرقني وظنوا يجون تا آيات إذا استيأس الرسل يجون تأخر النصر يجون تمسبوا داني حتى استيأس الرسل يجون أما إرقولين دوبا قام اللي كان لقانا أما إرقولين قرامر أنك إرقولين جباتا اتجي وظنوا وظنوا يجون أمني نيس أما إرقني اتجي أنهم يجون دقارة قرتي أمة جري أنبيوتا إرقولي داسوني قد كذبوا قد كذبوا يجون كجبان اتخجبان ججون أما إرقني اتجي بريد لكي أمني قنو أرمي قنو كجب مالي دبين دقارة متي نبي يمان ساني دقارة متي يجون أما أمني إرقني اتدوبا قابوداني جي جاءهم akkana naan dhugaadha gartee kayyaniin akkattiin haa yookaan ayya duuba gaammallee kana naan dhugaadha attastee hattaa idastee isaa bakka dhiibu hattaa idastee asan rusul jechuun amma duuba gaammallee ergooleen hoggaa garaa muratan jee وظنوا يجون دقارا أمني نيز يوغا هرقاني أنهم غرامرة يوغا إيهاتن جتشو غرامرة حرامي وغرامرة يوغا إيهاتن جتشو وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله متى نصر الله جتشو مسانيتو قرتي بقى غرامرة نمريس ها وظنوا أمني نيز يوغا هرقان. Annahum jechuun ergooleen qad kudhibuu jechuun kijiban jechuun hoggaa herregan jaa'ahum. جاءهم. Jaa'ahum jechuun dhugaadha isaanii dhufutti nasriin irraa booda aane jee. نصرنا. Nasrunaa tumsi keenya ammoo hoggaa akkasii isaanii dhufutti irraa booda aane jee. فنجي. Fanu akkana jeen. وظنوا أنهم قد كذبوا جيمهم قراتين قد كذبوا جت قراتين برا. وظنوا يجون دقانا وقا إرقولين هرقا أنهم جتون إسان قد كذبوا جاء أمتاتي كجب سيفا من جتو كذبون جاء أمتاتي كجب سيفا من أمان نقرتي دوبا كانوا كجب سيسي وان جنة أمني جتو قرتي دوبا كان ملي أما إرقولين هرقا جتو يوخا وظنوا جتون قد كذبوا التيوتات وظنوا أما إرقانيت أمني جتو أنهم جتون إرقولين قد كذبوا بهم إسان كجبا جتو أما إرقانيت جبونيزو كجبا جتو أما أنا قلت لازم كذبوا كذبوا كجب سيفا من جتو قلت جاء أمتات ثم متعدد. جاءهم. جاءهم إسان الدوبة قالوا فتبودا آنجي. نصرنا. نصرنا تمسخان إسان الدوبة آنمو. فنجي. أكننا دقانا وزم كننا وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه. نجن كمان جتشو قرتي دوبا قام اللي نمن الرتين ما جينومت مي قام نمو هاي قل مي ربي سوا هاي سني واقول وجاني نمني جينومي قرتي دوبا قام اللي أولي أتي أولي وتسيني جتشو وقاسم قرتي دوبا قام والذين متى نصر الله جنان ألا إلا نصر الله قريب ديروغا هلا يرى خني أبمني أبم أفدمنا متى نصر الله ويوم ربنا الكلب أبيت أنا كيسان باس جنان ألا إن نصر الله قريب. يا كان والبرجر تيجونتي إذا اشتد الحبل انقطع. إذا اشتد الحبل يقوني بقرتها هاني وقا وترمي هركبة مال تتانا بود كتر ساعة بود أنا. إذا اشتد البلاء ويجور انفرج الناس بلان جبانان قرتي دوبا فرماني تلوفي وان جباتي تك وان هدونا مرة تلفات تك فولا من ساب برجنا هاجة شو قرتي وان كسر تلفات إسي قربوداتي تنافين مرة تلفات يجو فنجي من نشاء. فنجي جون دقارا نغني بافا ميجونا من نشاء نمني نفين عذاب سنرا نجاني بافا ميجي. ولا يرد. ولا يرد يجون وان ديفممو. بأسنا. بأسنا ججون عذاب نخنجن ديفموجي. عن القوم المجرمين. عن القوم المجرمين. أرما كافر توتران ديفموجي بوليزون. نمني كمنا تقول لين قرتران هم بفهمت. لقد كان. لقد كان يجون دقاته. في قصصهم. في قصصهم يجون عدو يوسف في خوبره ينسى خيزة تهجي. عبرة. عبرة يجون قرصته يجون وان قرف منيني كيس جراجي. لأولي الألباب. صبري لا قرته دوبا قام اللي خيس جر. أما اللي قرته دوبا قام اللي انفراج شدانا شدان. يونمك أبديز دانو فرماتا بود جراتو خيس جريتشو قابونيزو. لأولي الألباب. لأولي الألباب يجو أما اللي قرتي دوبا قام اللي حاسنين ملكا وجتشو كيس جرا لا حاسنين حتيدو ما خيسانو من باو محسون نمو نمتجي قرتي هستين اتيادمت إني قرتي دوبا قام اللي إني ملكا واني قفتوما أجتشو هاي الحاسد لا يسود جا حاسني قرتي دلالم قرتي دوبا قام درجات كنار كتوجو إني حتيدو ما خيسا ودو عادو تمدو. لأولي الألباب. لأولي الألباب يجون ور عقلي قبوم دوبا قام اللي قرصاتو خيس الجرجي. ما كان. ما كان قرآن أدو نبي يوسف في قرتي أبولي ينسى أديس سوان تانجي. حديثا. حديثا ججون ها سواجي. يفترى. يفترى ججون أمم وان تاني ججون يفترى ججون لغانا. برا قلت نما برا خوم وانتان جي. ولكن. يفترى من دون الله ربي قدي خوم منتان يجو ربي قدي وانوم من تان ولكن كان. ولكن. ولكن كان يجون قرآن سنة ملي، قرآن ودون نبي يوسف كتيم سنة ملي. تصديق الذي تصديق الذي بين يديه يجون قوم سا كتاب إسان درات ملي. وتفصيل كل شيء. وتفصيل كل شيء غرغر باسا أحكامات ملي. وهدى. وهدى ججون نمغا چيل چارته. ورحمة. ورحمة ججون سببا غرته جنة سببا جنتات نمافته ورحمة ججون رحمة تهموجه. لقوم يؤمنون. ورين أمانني فكرته رحمة رحمة ججون خرا جنتا غرسيسو تهجو قبليسو خرا جنتا غرسيسو منا الرحمة. الله سبحانه وتعالى أعلم.